مان محبوب محمد مير جي تعريف ڪرڻ ٿو چاهيان. ڪهڙا ڪهڙا سبحان الله ٿا ڪيو ۽ دل سان دل سان دل سان. الله ڇا ٿو چئي قرآن ۾؟ هي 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 توجه ڪر تنهنجو هيانء ٺرندو. رب ٿو چئي وما ارسلناک. نه نه اڄ هاڻي ڳالهائڻو پوندو توکي. رب ٿو چئي وما ارسلناک ڪ ڪ. سائين ڏاڍي مزيدار ڳالهه ٿو ڪيان خدا جو قسم ڏاڍي ڏاڍي مزيدار ڳالهه ٿو ڪيان. حالي ايمان بالغيب آڻ. هي بزرگ چسڪا وٺندا آهن ڪي معنيٰ اچي ٿي توکي عربي نٿي اچي تون ايمان بالغيب آڻ. سمجهايان ٿو سمجهايان ٿو ته مطلب ڇا آهي. رب ٿو چئي وما ارسلناک الا رحمة للعالمين. وري ٻي جڳهه تي رب ٿو فرمائي انا ارسلناک ڪ ڪ. دادو وارا ڏاڍي مزيدار ڳالهه ٿو ڪيان. رب ٿو چئي انا ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الي الله باذنه وسراجا منيرا. وري الله ڇا ٿو چئي والضحي والليل اذا سجا ما ودعک. رب ٿو چئي ما ودعک ما ودعک ربک وما قلا وللآخرة خير لک من الاولى ولسوف يعطيك ربك فترضى الم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. اڳتي هل رب ڇا ٿو چئي برسا واري سورت ۾ الم نشرح لک. رب ٿو فرمائي الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. ڪ معنيٰ تون، ڪ معنيٰ تون. هي جيڪي آيتون پڙهيم نه اهي منهنجي پاڪ محمد ڪريم جي شان ۾ آهن. آيتن ۾ الله پنهنجي محبوب سان ٿو ڳالهائي. ۽ هتي ڪ ڪ ڪ ڪ معنيٰ تون، ڪ معنيٰ، ڪ معنيٰ. ائين الله ٻين نبين سان ناهي ڳالهايو جيئن الله پنهنجي محبوب سان ڳالهايو آهي.